le rôle du conseil de l'ordre des médecins. Le rôle du conseil de l'ordre des médecins, c'est أول حاجة ندافعوا على la médecine, مش على les médecins, على ندافعوا على شرف المهنة, ندافعوا على la qualité des soins. يمكن في الإطار هذا تدخل الإشكاليات اللي تصير ما بين الطب والكلام والمرضى ce triangle là. فاش ينجم يدخل الاوردر ينجم يدخل في لي كونفلي ما بين لي ميدسان كو سوا لي ميدسان تريتان اي لي ميدسان كونساي ينجم يدخل سيليا ان بتي ان بروبليم دو ريسك كوم كاليتي دو سوا تنقص بالنسبه للمريض في جرد سي بروبليم لا. C'est tout à fait normal que le conseil de l'ordre soit saisi si un des parties de cette relation conventionnelle il trouve quand nous, le citoyen va en pâtir. Enfin, la qualité de soi, mais c'est pas ça. Le problème que j'ai abordé tout à l'heure, quand nous, il y a des systèmes. في العلاقة ما بين الطبيب والكلام باش نحلوا المشاكل هذه يتسموا لي كوميسيون باريتير. سا لا با غران شوز ا فوار افيك لو كونسيي دو لورد دي ميدسان. لورد دي ميدسان نابا ايتي انفيتي بور فير بارتي دو سي كوميسيون باريتير. سي كوميسيون باريتير سما لجان متناصفة متكونة اشطر تروا ميدسان من الكونسيي تروا ميدسان كي ابارتيان او سانديكا دي ميدسان ليبيرو. هما يشوفوا المشاكل اللي تصير في لا ريلاسيون كونفنسيونيل. دونك لو تراجي نورمال تاع كل بلانت ولا كل ديسفونكسيونمون لازم يتعدى على الكوميسيون باريتير. لو بروبليم سي كو سي تري رار باش تلقى ان ميدسان يتعدى الكوميسيون باريتير يقول لها عندي مشكله يقول لقيت مشكله. لا بلوبار دو تون سي لا كنام هي اللي تقول عندي مشكله مع الطبيب الفلاني في الكوميسيون باريتير. و جو بونس كو سي ان بروبليم دو كوميونيكاسيون و سي ان بروبليم دو مانك دانفورماسيون نتاع الميدسان دو سي دووا دو سي دووار بيان سور. ولو كان جات تفعيل اكثر نتاع الكوميسيون باريتير تنقص ياسر سو تفاهم الكيو كوكو ينقص ياسر اون تروفري فاسيلمون دو سوليسيون. اول حاجه on devrait évaluer. C'est très facile de dire que ça ne va pas, il y a des problèmes, les patients sont checkés. On n'a pas de données chiffrées, on n'a pas de données scientifiques. Nous devons établir une stratégie pour ça. Donc, il nous reste une évaluation, que ce soit une évaluation interne ou externe, pour avoir une idée sur la réalité. Il faut qu'on fasse des études pour comparer la situation avant et après. ومن بعد نشوفوا اذا كان ربحنا اسكو الفلوس اللي تحطت في بلاصتها ولا لا. دونك توا سي مش سي بريماتوري سي جالي ميم دير سي مالسا دو دير كو سا نو فا با كو سا نو مارش با كون الكلام قاعده تخسر. اذا كان الصحه قاعده تتحسن بالمصاريف هذيا الفو شيرشي كومون كومبلي النقص نتاع سو مانك غاني. C'est vrai, nous avons dit, ça fait des années qu'on le dit, les 6,75% pour un système d'assurance maladie qui se respecte et qui soit viable. Comme tout audit, il y a un audit interne, la CNAMID, elle évalue, mais je pense qu'elle est jalouse de ces données. La base de données de la CNAMID, il y a de quoi faire des milliers d'études. Formidable, c'est une mine d'or. Est-ce qu'elle est prête à les donner? C'est, de toute façon, c'est le ministère de tutelle d'ordonner un audit, une évaluation. Bien sûr, avec le ministère de la Santé, on est en train de parler de la santé. Aussi, j'allais dire, que le citoyen, il force, il roule. عطيونا هالكلام مش عملت لنا.